أعوذ بالله من الشيطان الرجيم. Asaabakum. ولئن متم أو قتلتم لإلى الله Sawaaba isinii godhe jechuudha. تحشرون. Ayyaadha. ولئن متم أو قتلتم لإلى الله تحشرون. قال تعالى ربنا لا ناتين جee ولئن متم والله yoo kaduutan taatanis متم متم بضم الميم وكسرها متم من مات يموت متم متم kun ammaan tana متم بالوجهين. Ayyaadha. متم متم lachuutu من مات يمات مثل خاف يخاف مات يمات خفتم متم akkana baaba khaafaatti kusan متم من مات يمات وإذا متم ku jemmo من مات يموت متم ولئن متم jennaa yoo duutan jeeni. أو قتلتم. ولئن متم jennaa yoo manattuutan jeeni ifumaaf gachiiftanii jechuudha. أو قتلتم takka harka namaatii yoo duutanis في الجهاد jihaadaaf yoo غيره bakka birootti illee jeeni. لإلى الله تحشرون. لإلى الله bakka biroon qabdanii garuma rabbii qofa jeeni تحشرون oofamuun keessan jechuudha. لإلى الله gara rabbii qofa تحشرون oofamuun keessan jechuudha. لا إلى غيره jechuudha. أداة حصر bakka tana jira gaa'ee. وأدوات الحصر إلا إنما عطف وتقديم كما تقدم. طله. فبما رحمة من الله. فبما رحمة من الله جيني قال تعالى ربنا لنا تنجي فبما رحمة من الله لنت لهم جي ما أنتم زايداس نتاتي استفهاميات نتاتي ما استفهام أنا فسروا فبما رحمة جتون أجائب أمي رحمة ما خميني من الله خرب الراسفته لنت لهم جرى لافته في جيني لنت لهم إساني لافته يا إرقان خي جين أجائب أجي تعجب كيف ساقبا بيكدو. ولو كنت فبما رحمة أجائب رحمة ما خمي من الله رب الراسفتين لنت لهم كست إساني لافته جي إيه. ولو كنت فظا غليظ القلب. Ayyaadha aya akkana gaabo tun ajaa'ibaa miire taan ammoo maan zaayidaa goona silaa goona gaa فبما رحمة jennaan sababa rahmataatiin jeeni فبرحمة من الله maanaa jechuuti rahmatuma rabbi irraa taheen jeeni لنت لهم jaraa laaftee barra jeen akkana goona jeeni akkana jennaan ijaaya taate boo. لنت لهم jaraa laafte jeeni yaa Muhammad jeeni haala kee laaffiftee fi rahmatuma rabbiin si kaayeen si keessa kaayeeni لنت لهم saabota keetii laaftee akkana wajji jiraachuu dandeessee jee booka qalbiitti jajjabaattee isaan hin jibbisiisin si jala deemuu jarri hin jibbiin jee akkana jennaani hoggusan rahmata rabbi si keessa kaayeen isaanii laafte jechuudha naan si keessa godhee na shakkari jechuudha. فبما رحمة من الله ay ajaa'iba rahmatuma kamii rabbi irraa siiteen لنت لهم akkana jaraa laafte aboo rahmatuma qabde ee jechuu bar yaada هل التعجب من الله ajaa'ibu rabbi irraa ni taate ajaa'iba jechuun maali ما خفي سببه dhaame waan sababaan isaa dhokatteen jedhanii isa rabbi wanni irra dhokattu ni jirti akkamii ajaa'ibni rabbi irra dubbatama. وهذا كالناس أكنمات يجو فلا يقال في حق الله هكذا ربي هزت كان جاو أجائب من ربي ثابت عجب الله ربنا جايب جرا من رجلين يقتل أحدهما الآخر يدخلان الجنة سالة شوها جنة سينا ربنا جايب جرا جنة التعجب صفة من صفات الله فما المانع دول يا دابرقا. ولو كنت فظا غليظ القلب. أكن قام ولئن جلال ووتين تقسم أنت ولئن لامتين تقسمات كنامي جواب قسمات ولئن لامتين موطأة لجواب لقسم لامتين استقسم في توطئات أنا من قسم نيس جواب يقت إن نيس جواب يقت يا دا أين كن نما لإلى الله تحشرون أنا أين يكون تإني متخاوت ولئن والله يوني في متم duutaniis gachiiftanii أو قتلتم takkaa gartee harka namaatiin duutaniis i لإلى الله takakuuti moo ta wallaahiiti moo ta iniiti tun takakuuti والله إن قتلتم أو متم. La ilallaahi tusharuun. Harma Rabbii qofa deeffamtan. Kun gatamaadha jedhanii jawaabni niidha. Waazib ladaa ijtimaa'ii sharxii wa qasamin. Bakka sharxii fi qasamni walitti dhufetti tokko biraa gatama, karraa boodaa biraa gatama, jawaabni karraa boodaa ni gatama. Inni mita boodaare. واظب لدى اجتماع شرط وقسم، واظب لدى اجتماع شرط وقسم، جواب ما أخرت فهو ملتزم جنان جيو آية. لانفضوا من حولك. لانفضوا من حولك. ولو كنت ودوتات يا إرقا خي جيني، فزن جنان خال همات جيني، غليظ القلب جنان قلبي قوي دوزوتات جيني، غليظ القلب خال همات دوتات جيني، فزن جتون خال همات، غليظ القلب جنان قلبي جبات جيني، لانفضوا خيو يا أنجيني، من حولك مقاتيتي خيو يا أني خيو تنجاني خيو أرى خيو تنجني خيو تنجان يا لانفضوا جنان خيو تنجيني، لانفضوا يجون درو يا أنجيني، من حولك سمك بعد درو خطنجي دوبا يقول ليس بران دابتن يجو فقو خطنجي، لانفضوا فقو خطنجيني، من حولك ينان سبيرا فقو خطنجيني، خيو خطن فقو خطنجتاني جيبو توكي غابو. فاعف عنهم واستغفر. فاعف تنافو ديفما قدي الردبر جيني عنهم. واستغفر. حال ثاني الردبر في جيني، ما أتوا وان تك تك دلغان الردبر في جيني. واستغفر لهم. واستغفر لهم جنان أرارما خدو في جيني. وشاورهم في الأمر. أغفر لهم مكان أرارمو في جيني جيني. وشاورهم صابت خيساني مريد جيني. وشاور مريدهم إساني مريد جيبو. في الأمر. آراءهم ملساني خيسا باسي وجينا سوي أدغركنا جيني. في الأمر جنان أمري لولاتي في وان بروتيز تطيبا لقلوب قلبي ثاني تلشود أفولي مريد جيبو بتاي خانا بي قداد أنو وشاورهم في الأمر جين نمنا خيني حوالي نمر إن خفيق هنا كم سر تنجرو يجو نمني قطعني ولي مريد واجفا وجي مري واجفا يخي جلال يا دا توقي قابو. فإذا عزمت فتوكل على الله. إيجا مريد تبودا فإذا عزمت على إمضاء ما تريد جيسوان في تيرتي وقام مرتجيني فتوكل على الله رب الرخاية لي جند وبدو بند الدبيني. إن الله يا ده خني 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 جو خني هكتير مرتي هذا ثاني ولي قبضي لالتي زمرد ده لقي جيلي يا ده جيو. إن الله يحب المتوكلين. مالف توكلوا جن جن فتوكل مالف جن جناني إن الله وان ربي جيني يحب جالته يجيني المتوكلين عليه والرئيس التركة جيني موديني عنا كتالي لا فسر من جنة وان ربي جنة وان ربي نكسته يجونا سني يجي توكل على الله رب الغاد مالف كات جناني لأن الله يحب المتوكلين يجونا. إن ينصركم الله فلا غالب لكم. إن ينصركم الله يا مؤمن توتا يا ربي إسن يتمسوا فده فلا غالب لكم. فدو ماني مو نصري أسباسي كرسيسون أسباسي كرسيسون يبو إن ينصركم الله يا ربي نسنيتم سجيا فلا غالب لكم خيس موية تنجر جين أنقفيت الله يدوين الدماء تجين وإن يخذلكم وإن يخذلكم يا ربي نسن تكيس جيني وإن يخذلكم يسنيتم سوبات جيني وإن يخذلكم يسنيتم سوبات فمن ذا الذي ينصركم. فمن ذا الذي ينصركم جيني فمن ذا إن يخا الذي ينصركم غيسنيتم سو من ذا نك غليت فمن ذا إن الذي ينصركم غيسنيتم سجيا من بعده ذا ملغات يجو زائدة للتوكيد يجو أنا الذين سنوصولي ومثل ما ذا بعد ما استفهامي ومن إذا لم تلغى في الكلام طلع من بعده من بعده ربي نسنيتم سون أبيجيني وعلى الله فليتوكل المؤمنون. على غيره خبر الرتيمتي فليتوكل عركته المؤمنون مؤمنون. ونزلت نبوتي لما فقدت أنا لما فقدت آية تسليم خنا بكدوما وقمت بمتي قطيفة أمرأة هاي من تامني بورين تك خبر دليل سين ديمتون تك يوم مود ويا فقال بعض الناس لعل النبي يأخذ أجيو يرون نبي فود جنجيو آية تسليم سنا بكدوما جيها ما كان وما كان لنبي أن يغل ومن يغل يأتي بما غل. وما كان جنا وان فكات جيني. لنبي لأي نبي نبي خميفو جين ودو نبي محمد قفا خصصنين تين جيني وما كان إنا وان فكات جيني لنبي نبي خميفو جي نكرا سياو كان نبي تاتي الرأي نبي ويعرفمي نبي خميفو جي. أن يغل. أن يغل جنان بوجو خيسا وافودون جيني. ومن يغل يأتي بما غل. ومن يغل لب فدي آتو نمني بوجو خيسا وافود جيني يأتي جنان في دفوتا جيني بما غل وانچ خيسا هتسنين جيني. يوم القيامة. يوم القيامة قيا قيامة دفوتا حاملا لا نقي مرمى ربات دفوتا جيني. ثم توفى كل وانا بين نفس. فكاتو ما نكنا مالي بيادن جرنا جين ربيني اے خاو انسان تو کسی آدے جيني تناف ربي نكنا جين بلا لما يا. ثم توفى كل نفس. لما أخلى الرمات طلبوا كسي جيدو. هيا نجي يا بليسو توكي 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 توكي. ثم توفى كل نفس. ثم توفى يغنى خنا مفتيسي ثم انفصال اجرا سيتي جرتي الفاء للترتيب باتصال وثم للترتيب بانفصال ثم يغنى توفى خنا مفتيسي جيني كل نفس جوت لبوتو جيني. ما كسبت. كل نفس الغالي من جهتي في وغيره تبرون لين جيني. ما كسبت جيتون وان دليت سن كنا متيسي جي. وما دليت سن كنا متي. وان دليت مالي هنامي هن مثلا چفرتني ويا قيامة لكن جزاء ما كسبت جيتورا. اها اذا تبين على عزف مضاف جزاء مضاف ما مضاف اليه اذا تكسر قدمي اوه اكسي جيتورا داني ما كسبت جيتون جزاء ما كسبت جيني غلطوان دليت كنمتي جيتورا. وما يلي المضاف ياتي خلفا أنهم في الإعراب إذا ما حذفا. وهم لا وربما جر الذي أبقوا كما قد كان قبل حذف ما تقدم. فصل مضاف شبه فعل أو نسب مفعولا أو ظرفا عجيز ولم يعب فصل يمين واضطرارا وجد بأجنبي أو بناء أو نداء. هيا تقول ابتلاء كافتك أكنا جناني تقابو. وهم لا يظلمون. وهم جنان ليس جيني لا يظلمون تقول لين إرفمنين جيني لا يظلمون لين إميد أمنين جيني خيري دراء الرسولان شري إنسان كم الرخاء يودان جتشودان جيبو. توقع. أفمن اتبع رضوان الله. أكنا جناني جيبو. أفمن اتبع رضوان الله كمن باع بسخط من الله جند. استفهام نين كاري دا جيبو. يا دا. طلعوا. أفمن اتبع سنمني هردف جيني رضوان الله جلال ربي هردف واتداخ كچيل جيني. كمن باع بسخط من الله. كمن باع أكن مدي بئن متهيه جيني بسخط دلن سودا من الله رب الرا كن مدي بئن تهيه جيني. ومأواه جهنم. جهنم. انتان جيني استفهام انكاري جيدا جيبو استفهام انكاري جيدا انتان جيبو. ومأواه جهنم. ومأواه أكخبوتانسا جهنم جهنم تاتين متى جيني انتان انتان. وبئس المصير. وبئس جنا واماتي المصير تبي واماتي جورا. هم بئس نقادفته واني بئست أنا علي قباچون درقم يو اني سن علي قباچو باتس واني وان سنتي أنا علي قباچون درقم بيزي هندا نعمة في بيزان فعلان غير منتصرفين نعمة وبئس رافعان الاسمين مقارنة على مضافين لما قارنها كنيمة عقب الكرماء يو نعمة بئس بئس المصير جيني هنا علي قبان قرتو أني بئس بوتا مقارنة الجلال وانا ليك أبو كنداوات فجي دابري. هم درجات عند الله. ما يتو؟ هم درجات عند الله. أكنا جنان يا أبو ليس يا. أكسن متى هي؟ هي جوابني أوري؟ والجواب لا إنتاني جچورا. ها؟ أكنا مغرتي سانتي نته هي؟ لا لكن إنتاني جچورا. جدو بلالما تولي. هم درجات عند الله. هم درجات عند الله جچورا. هم جنان جرمة دبتا موتان كن. Darajaatun zuu darajaatin saahibara sadarkaa hedduuti jeeni. Mukhtaliful manaazili jechuudha. Hum isaan zuu darajaatin mukhtalifatin jeeni. Saahiba sadarkaa wal dhabduuti jeeni. Abadan wal hin qixxaawanii jeewala. Inda Hum Allahi. darajaatun hum zuu darajaatin mukhtalifatin isaan saahiba sadarkaa wal dhabduu taateeti sadarkaa warra karaa rabbii jala deemuu jannata sadarkaa warra karaa kaanii azaaba. Zuu darajaatin mukhtalifatin saahiba sadarkaa wal dhabduuti haa. Eeyyee. عند الله. عند الله ربي برت جيني. والله بصير ولمن بما اتبع رضوانه يعملون. ثواب أجرا ولمن باع بسخطي العقاب أجرا جيتشودا ثوابا في قامني ولن قطاع جيني ذو درجات إنسان صاحب درجات داداتي تبقى والله بصير ربي قرتي بيخادا بما يعملون وان إنسان دلقن فيجازيهم غلط إنسان قلت جد طلع بليسوا. لقد من الله على المؤمنين. لقد دقمت والله جيني من الله رب تلو لجيني على المؤمنين مؤمن توتر ترو لجيني. إذ بعث يا رب فيهم على المؤمنين رسولا. من الرأى مؤمن توتر تلو لجيني من الرأى جار مجرور يجور أجي بري الجار والمجرور متعلق بمن نوم التانوسته هيا. إذ بعث فيهم رسولا. إذ بعث فيهم جيني وقت البعث فيهم يرو إنسان كيستي إرجع جيني رسولا منهم إرجانا مكة ثاني راته جين ملائكة تيني منهم جيتون جنس ثاني راته مكة ثاني جبر ملائكة ثلاثة هذا ولو جعلنا ملكا لجعلنا رجلا جي ربي دو ملائكة خا تاتي ورجل مفكيسني بالنجي إيه نما ملائكة نما نياتي رغوتي إرجع يتني أيوة من توكي أنفسهم. ها؟ من أنفسهم. من أنفسهم نمك ثاني راغته جيني. يتلو عليهم آيات. يتلو عليهم خيسان الرقرة وحالتين جيا آياتي آية ساجد جودا للما يا. ويزكيهم ويعلمهم الكتاب. ويزكيهم خيسان كل ليس شرك الرا بدع الرا جيني ويعلمهم خيسان برسيس جيني الكتاب والحكمة حديث القرآن جيني. وإن كانوا من كتاب قبل لفي سنة ضلال جودا. مبين. أيانا ها. وإن كانوا من قبل لفي ضلال مبين. وإن كانوا جنان تاني ترنجيني وإن كانوا تاني ترنجيني جيها من قبل لفي ضلال من قبل مبين. جنان ارجمون درت نبي جيني ها. لفي ضلال مبين. لفي ضلال مبين جلنا زائرة خيزت تهنجين وإن كانوا تهاني ترن ما جنان أيانا مالف إني نرى مخففات من الثقيلات جانسني معنى إنه ميتي وإن كانوا وإنهم كانوا إنسان تنجيني من قبل نبي نرجمون درت جيني لفي ضلال مبين جلنا زائرة غيث تهاني وإن كانوا يوتان جن نرى كان في إني جد ترهدو أكن فسرم تجيني والفعل إن لم يكن ناسخا فلا تلفيه غالبا بإنزي مصلا ولا يا رجينا. أولما أصابتكم مصيبة. أولما أصابتكم جنان يا بليس. الهمزة للاستفهام الإنكاري جيني داخلة على معزوف جيني وأنقتم يذكر السين تجد أيام. أيانا أولما أصابتكم سيبقى اسم تويت جيني مصيبة جنان بلان يبقى اسم تويت جيني. قد أكا أصابتكم قابلتو لو مثليها. دين نمني توباتم سن الرادو مسني يبقى بلان اسم تويت جيني. قد أصبتم مثليها. قد أصبتم علي في فوق قرتين ما أنتنا تويتني. قد أصبتم جنان على جيفتني نجيني. مثليها. قد أصبتم جناني حال الراميتني نجيني. مثليها. دچا كبنا تيسني لما جين. نم ترباتم جيسني ترباتم. بوجني ميري. قد أصبتم جنان على كنمتني نجيني. مثليها دچا سي سلم جيني. قلتم أن هذا. قلتم جنان جتني جيني أن هذا. إيسا خفاتي تنمدت جتني إيسا. قل هو من عند أنفسكم. إذن تچلا من راولتني جتني سقافة إذن تو إنت مصيبات تكا. قد أصبتم مثلها حالة تشاسي لما قبلتني. قد أصبتم على كنمتني جتني مثلها تشاسي لما. قلتم أن هذا تنسان ودت جتني جتشي درو اسمه بدري نما ترباتم جبتني ترباتم. بوجيتني أرى ترباتم كفا إذن رادوي. ديدم کرتے کو دیدم یا فرقو فا إذن راہی دمے. أنا جتشا دبتنی جیا. Eh? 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 70. Cor hin jiru. قل هو من عند أنفسكم. Qul jii yaa ashrama khalqiidha. Huwa jennaan eeysaa nu taateen sun waa bakka birootii miti. من عند أنفسكم. Lubbuma teessan irraa jeeni. إن الله على كل taraktum شيء markaza isinii bakka buufataatan irra isin keenya dhiisee kute. Fakhaziltum tanaaf gartee nasrii dhabdan jee duuba. إن الله على كل شيء قدير. Ee annaa haza annaa eeysaa nutti haza nasrii dhabnee cabuun tun jettan jee booyee. وحيثما أنا وحرف نزما كإن وباقي الأدوات جزما طلع. إن الله على كل شيء قدير. إن الله جيني على كل شيء قدير واجب الرد هذا جين دوا تنام جرات سندرته ونوف سيسه قافزي سيسه نصر سيسه جي دوا تنام قافتو إذن نصره الرئيس خزله يجورا وعند الدئتي جي وتنا جلسين دنديسني جيو. وما أصابكم يوم التقى الجمعان. وما أصابكم والنسين تك تك جيني. يوم وما التقى أصابكم الجمعان. والذي أصابكم والنسين تك تك جيني يوم التقى الجمعان ويا الله تخ جمال لما ولد فجين كفارا مؤمن جيا. فبإذن الله. فكائن بإذن الله فدي ربي تين رقم جيني. وليعلم المؤمنين. وليعلم الله يا ربنا كم لزو بجيني المؤمنين وردقان إيمانك أبو كم لزو بجين. وليعلم الذين نافقوا. فبإذن الله أيما ربي تيني فيه وليعلم ما ذا كم لزو بجيني المؤمنين من تودا كم لزو بجيني علمي ربي درانو أزل بيخ على ربيني على duruu beekaadha rabbiin dawaam ilmiin isaa duraanuu beekaadha arraan tanaaree wanni beeku hin jirtu liyaalama jennaan akka mul'isuuf jeeni waan duraan beeku san almu'miniina jennaan mu'mintoota gartee akka mul'isuuf jeeni waliyaalama ammaas akka dirree baasee qaaneessuuf jeeni. الذين نافقوا. الذين نافقوا hanga munaafiqtoota kama gaggalee taa'u lola gasseenuu didee jeen. وقيل لهم تعالوا. ليعلم وليعلم يا دجيني وليعلم كم للصوفي المؤمنين مؤمن توتا كم للصوفي كان أمره فعلى ذلك ما أصابكم وأنا سنتك سنة لقي ليعلم أكم مؤمن توتا من للصوفي أكن أمره وليعلم كك أنا صوفي الذين نافقوا هنگ منافق توتا يجو هنيس ملسومي ملسون سن قاني سن تا تري بدي سانه رابطي ملسون سنيس قاني سن دفتي يجو وليعلم جنان كم لسه قاني سن جيني الذين نافقوا ور منافق توتا جدوبا. وقيل لهم تعالوا قاتلوا. وقيل لهم والذين قيل لهم والرئيسان جامس لما انصرفوا وقم إسان ديفا غرغلان عن القتال عبد الله بن أبي بغريسا تمقات التعاول تيغل تسنين وقيل لهم ورغرتير إسان جامس كقاني سو جيني تعالوا قاتلوا في سبيل الله. قبوا على اتقنتي نقاتل في سبيل تعالوا خوتاتي قاتلوا في سبيل الله خرا ربي غيث الله عدوي ilmaan Abu Jahl fi garee jamaata isaat inni illee badritti du'e Ikrimaa fa'aa achi jira gaafa sii beeyte yaala hoota gabbuu garee gartee rabbi dide tanaan lolaadha warra jaameen sana akka qaaneessuuf jeeni. أو ادفعوا. أو ادفعوا haa yoo rabbii jecha loluu baattaniis roorroon manatti isinit dhufe أو ادفعوا deemaa ofirraa deebisaa jaani warra jaameen jeeni أو ادفعوا takkaa warra deebisaa jaameen annaa nurraa bitaksiiri sawaatihim in lam tuqaatiluu yoo lolullee baatan mee roorroodhaa gantee isinis seene rabbi jechallee loluu baatan itfa hootaatuma laga kana gabbu'a zaata heddummee isaanirraa achi deebisaadha warra isaaniin jaamee didan san qaaneessuudhaaf jecha jeeya. Ee nilleen lolinaani ee waliyaalama allaziina naafaqu warra munaafiqaawe san mul'isee qaaneessuu fi guyyaan san yoomal taqal jama'aanii san taasisee jee. وقيل لهم ورمات isaaniin jaame san qaaneessu mul'isuudhaa jecha jee. تعالوا خطة قاتلوا في سبيل الله أعداء وخطة إلى ربي غنى اللولا ربي جتة والرئيس عن جام يوسن تدني سيد فو خطة دامين ذات ما ندمات أشري بسادا والرئيس عن جام. قالوا إن لم تقاتلوا يلولوا لي باتن ترور رمانتي سنقل تي ربي يچل لولو باتن. قالوا لو نعلم قتالا. قالوا إسان خجان ديبي تنا خيستي لو نعلم قتالا ندول لا بريچو بينه. لاتبعناكم هم للكفر. لاتبعناكم إسن جلا يعني لولا نتي وان بين جان دوبا لما جريا. هم للكفر. هم جرتين تنجيني للكفر جنان غرا كفري تجيني. يومئذ أقرب منهم يومئذ للإيمان. كس قدتن سنجيني أقرب ديو جرن جيني منهم ديو توسان الرجيني. للإيمان. إيمانتي أس ديو توسان الرجين. يقولون بأفواههم. هم جرتين جي للكفر غرا كفريتي أقرب الرديو دجي منهم دياچو سانير للإيمان إيمان دياچو سانير منهم دياچو سانير للإيمان إيمان دياچو أي من قربهم للإيمان يجو إيمان ديو تور إنسان كفر تر ديو دجي ونكس قدتو ونسان يا يقولون بأفواههم. يقولون تناون جام بأفواههم أفعال ثاني تنجان جيني. ما ليس في قلوبهم. قلبي ثاني غيسان جر جان جين ولا لما. والله أعلم بما يكتمون. يا نجد ولا ولو علموا قتالا أدول لم يغنيو لم يتبعوكم جريس جلن تيمو مالف جنا يقولون بأفواههم ما ليس في قلوبهم وان قلبي غيسان جر أفاني جرني لا نعلم قتالا نسنو تقلبي غيسان جرتو متجي لو نعلم قتالا لاتبعناكم خجبوا دجي ودول لم ينسن جلا يا نجد كان خجبوا مجرن جي ولو علموا قتالا لم يتبعوكم مالف يقولون بأفواههم ما ليس في قلوبهم تقلبي غيسان جر جرني وقسنو ردي قدها. والله أعلم بما يكتمون. والله أعلم ربي نوني بخالص من راجين بما يكتمون منافق ما قلبك أبداً إنسانا كان قرأتن تنجيا. الذين قالوا لإخوانهم. الذين قالوا لإخوانهم جيني أبليسو الذين كم بدلون من الذين قبله أو ناتن جتشون جيو. ها من الذين أنتم عند بريسا خطبو وليعلم الذين نافقوا منافق توتا دري باسو بقى. ها الذين قالوا إنسان سنو خيا منافق تو نزن چگا چتينا خلا. بدل ممن الذين قبله من الذي من يچولي سنزايو وليعلم بدل من الذين قبله الذين قبله الذين چندرا سنچ بدل من الذين قبله. وليعلم الذين نافقوا اكدر باسو في الذين قالوا والرجي سنة كدر باسو في لإخوانهم بلي إنساني تين جيني. وقعدوا. أكا بدلاتي كان. أكا صفاتو. الذين قالوا جرسنو خجان جيني. الذين كفروا سنكا. وليعلم الذين نافقوا الذين قالوا غير منافقا سنو خجان جيني. لإخوانهم بلي إنساني خديني تين جيا. وقعدوا لو أطاعونا. وقعدوا جملان كفي لما دي تاتي حال رتي جملان سن خنس سبب تاتي قدي قدر ما جورنا في. وقعدوا جچو وقد قعدوا على الثاني نجيني. لو أطاعونا. يا در جچودا جيتو بلا لما حيارا. قرآن تي دون تاتي. معنى سا قرآن معنى غباب دوداني جچ غبابا معنى هدو فيتو جرا. قرآن لا الإجازة قبا إتناب قبا مساواة قبلا. ورا بلاغة قرآنات. أنا ما فو ولو جي مال جيني بفهم دن ديسني بمثلي ولو كان بعضكم لبعض زهيرا لا يأتون بمثله جي. خكساتي ون دفهم دن دينجف إجازة في إتناب في مساواة قبا. أنا من ننو دفسي زي ربي يوم دي. لو أطاعونا ما قتلوا. لو أطاعونا أدو قرتي وري أودي دمسون قالي خيني قدني تتعني من قلني يكون بين قياس زن. ما قتلوا. ما قتلوا أدري وتنت من جايا. قل فادرؤوا. قل جي يا أشرف الخلق جيني لو مسانين. فادرؤوا كستاتو ديبي ساقا. عن أنفسكم عن أنفسكم لبوت إنسان را الموت دوا ديبي ساقا. إن دوينا زلالم صادقين. إن كنتم صادقين وخلقوا دبت تنتا تنجيني. فادرؤوا ديبي ساقا زلالم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله. ولا تحسبن يا تنجيني الذين قتلوا. ورد مسن في سبيل الله خرار ربي خيستي. أمواتا. أمواتا دمو كان مخاني يا دينا دجيني. بل أحياء عند بل أحياء بل هم ربهم. أحياء نساء والرجل قبو جيني. عند ربهم رزقون جيني. ربي برا صورة مجرم من ثمار الجنة مدان جنة جيا. فرحين بما Farihiina آتاهم galgalaa ganama gammadoodha jeeni. بما آتاهم الله Waan rabbiin isaanii bimaa aataahum Allah waan rabbiin isaaniif kennatti jeeni. من فضله Fadlii tola isaarraa jeeni. ويستبشرون بالذين ويستبشرون جنان إنسان أمالي gammadoodha jeeni. بالذين لم يلحقوا بهم jeeni. Warra shahiidee ta'eetti hin dhufin addunyaarra jiru gammadoodha jeeni. من خلفهم isaan boodaa jee. ألا خوف عليهم ولا هم ألا خوف يحزنون عليهم sodaan isaan irra jiraachuu dhabuudhaan ولا هم يحزنون isaan yaaddoo dhabuudhaani kan yaaddoo inni ta'uudhaani gammadanii fi warra ganaa dhufuu taa'u shahiidee ta'e ويستبشرون isaan gammadoodha jee. بالذين لم يلحقوا بهم shahiidota ammaan dura isaanitti hin dhaqqabin haganaatti dhaqqabuu taa'utti gammadoodha jee. من خلفهم isaanii booda haganaatti hin dhaqqabin ka dhaqqabuu taa'u sanitti gammadoodha jee. ألا خوف عليهم ألا ولا هم خوف عليهم يحزنون sodaan isaanirra jiraachuu dhabuudhaan الذين لم يلحقوا بهم warra amma duran dhufin san ولا هم يحزنون isaan kan yaaddoo inni ta'uudhaani jara ganaa dhufuu gammadan jeeni. Jarri ganaa dhufuu taa'u sun hayaadan qabne ta'uu isaaniitiif jecha jarri kun gammada. Warri dura dhabne kun afoo jarri sunis gaafa dhufan waa yaadan harkanii huznii fi khawfiin qabanii jaaniiti warra ganaa dhufuu taa'u gammadanii. سبحان الله.